میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کریندے پئے ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ اے ہوندی، ساݙے چینل کوں مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم ویندے پئے سے اݙے اتے، تہاکوں اݙے دی خوشحال ماحول زندگی ݙکھائیں۔ ساݙی ویڈیو نال بڑے جڑنا، بڑی خاص تھیوݨ تہاݙے واسطے ویڈیو، ساݙے واسطے ونڄ ملدے سے اتھائیں۔ اے ٹائم ساݙی موٹر سائیکل آئی کھڑی، اے اساں کھڑے سے۔ یار ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو، چنڳے چنڳے ولاگ پٹیندا رہاں انشاءاللہ۔ اے ویور آ پہنچے سے فروٹاں دی دکان تے، ݙٹھے نے ماشاءاللہ خوبصورت فروٹ ہن تے سیب چنڳے چنڳے۔ دکان تے اپݨی دکان پہنچا، دکان کھولݨ لڳے پیا لکڑے شے گھندے، دکان کھولدا ولا تہاکوں پچھوں دی سین ݙکھانا۔ یہ دیکھو ویور، یہ میری دکان ہے، میں کہ دکان کا وزٹ کراؤں۔ یہ رہا تھا، یہ دیکھو، ماشاءاللہ، کمنٹ لازمی بتانا اچھی لگی یا بری۔ میرا یہ کاروبار ہے چھوٹا دینا۔ ݙٹھا ہے۔ کل تساں اݙے دا تساں ماحول چیک کیتا ہوسی، کل والے ولاگ کوں بند کیتا تے چا واتا تے دکان دے وچ۔ ویور میں آندا پیاں وی موٹر سائیکل تے کیمرہ میں چلائی ودا بالکل۔ او کیمرہ جو چلائی ودا وچ مائیک دی آواز نہیں آندا، بس اے جو مزے مزے ڳالھ کیتے، وݙا مزے دا ولاگ کل بݨے۔ اس ٹائم کھڑا تے گندم دے وچ، اے ݙٹھے نے ساݙا دوست نواں موبائل کیتے، ایندا بݨیندا بیٹھا ٹک ٹاک I D, ݙٹھے نے اے ٹک ٹاک I D پہلی اپلوڈ کریندا پیا، ݙٹھے نے ویور، بالکل نواں موبائل گھن ڳئے۔ اے نے ویور، اے نے ایندا ٹک ٹاک I D دا ناں، لازمی سبسکرائب نہ، فالو مالو کرنا، لائک شیئر کرنا، اچھی اچھی ویڈیو ݙیسی رہندا۔ اے اڄ نواں موبائل گھن ڳئے، ݙکھاوے پچھوں ویور میں جاکوں۔ اے ویور ݙٹھے نے پچھلا موبائل کو ڈبے پیک موبائل گھن، کتنے دا گھنے بھائی؟ کھل کھل کے ٻڈھا ٻڈھا ویور کوں شرم آندے، اساں سکے سکے ہوندے سے نا۔ اس واسطے میں کہ اتھاں کولوں سین ویوراں کوں ݙکھاواں جو خوشحال زندگی ہے، بالکل گندم اڑی پئی ہے، اساں گندم دے وچ ٻیٹھے سے۔ بس کل دا وݙا مزے دا ولاگ بݨاوݨا، اڄ دا وݙا مزے دا ولاگ بݨاوݨا، ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو ویور۔ ݙٹھا نے بالکل اݙے والی بال دا نیٹ لڳا کھڑے، تہاکوں اڳے شیئر کراندے رہندے، انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو۔ اڳے پچھے خاص آں تے ہݨ اڳوں خاص اساں مونیٹائز کرݨ والے تے چینل کوں تساں سپورٹ نہیں ݙتی تے اس واسطے حالے وچ اپلوڈ نہیں تھی ویڈیو۔ تھیوݨ والی ہے۔ تھیوݨ والی ہے، پہلی ویڈیو اپلوڈ تھیوݨ والی انشاءاللہ۔ اے کامیابی دی پوڑی تے چڑھ ویسی، اے وی ساݙے آلی کار ویور۔ ݙٹھا نے اے چھوہر کھلدے کیمرے دا ویور کراندے شرم بالکل۔ اے ساݙے ویور تھی بور ویندن قسم ہے، بندہ ٻہہ ٻہہ کے بندہ ٹرے پھرے بندہ تے ویور ساݙے بور نہیں تھیندے۔ تے ہکی جا تے بور تھی ویندن ویور ساݙے۔ تے ݙٹھا نے ایݙو مطلب اے گھاہ ماہ وڑیا پئے مال واسطے، ایݙو ݙیکھو گندم مندم وڑی پئی ہے۔ کل والا مطلب او سین کڈھ گھنساں جیڑھا مطلب اے موٹر سائیکل چڑھیا نامی۔ تے او سین کڈھ گھنساں تے اے سین وچ گھتیساں جا۔ تہاکوں اڄ دا ولاگ کیویں لڳے تھیا، کمنٹ لازمی ݙسݨے۔ ایندی مطلب ݙو ترائے ٹک ٹاک I ڈیاں، ݙو ترائے ٹک ٹاک بݨا گھنوں، ݙینہہ لاہوݨ والے۔ ݙٹھے نے سورج بالکل لہہ ڳئے ویور، بالکل سورج لہہ ڳئے۔ اساں ایاں ٹک ٹاک I ڈیاں بݨا گھنوں۔ میں دوست کوں آکھے میں کہ ولاگ اتھاں کولوں سٹارٹ کراں چا، تے کل والا ولاگ رہندا پیا انشاءاللہ۔ ولا ملسوں نویں ولاگ نال، اللہ حافظ۔ لازمی سپورٹ ݙیسو ساکوں۔